اڄ ہک نویں ڳالھ سݨی ہے جو ہک بندہ آہدا پیا ہا کہ یار، مسیت اچ سیمنٹ دی ٻوری تاں ݙیو جس وقت محلے دا کوئی غریب اٹے دی ٻوری گھنݨ والا کوئی نہ ہووے۔ اے ڳالھ بڑی سوہݨی ہے، دل کوں لڳݨ والی ہے، لیکن ایندے وچ، ایندے پچھوں بیک گراؤنڈ which ہک ٻیا مقصد ہے۔ او مقصد مسجد کنوں عوام کوں دور کرݨ ہے، کیونکہ غریب دے نال مدد کرݨا، اٹے دی ٻوری ݙیوݨا وی عبادت، مسیت اچ سیمنٹ ݙیوݨا وی عبادت۔ او عبادت کوں عبادت نال ٹکریندا پئے، مقصد ہک عبادت اچ جوڑ تے ݙوجھی عبادت کنوں دور پیا کریندے۔ ہیندے اتے میں اوں کنوں ہک سوال کیتے، میں کہ میݙا بھائی، اے توں سوال اوں وقت کریں ہا، اوندے نال کریں ہا، جیڑھے بندے کوں ݙیکھ لکھ روپے دا موبائل چاتی ودے، ہوکوں آکھیں ہا کہ بھائی، لکھ روپے دا موبائل تاں گھن جیں ویلے محلے چ غریب اٹے دی ٻوری گھنݨ والا کوئی نہ ہووے۔ اے ڳالھ اوں بندے کوں کریں ہا جیڑھا کروڑ روپے دی کوٹھی بݨویندا پئے، ہوکوں آکھیں ہا بھئی کروڑ دی نہ بݨوا، توں 10 لکھ دی بݨوا چا، باقی پیسے غریب کوں ݙے ݙے۔ اے توں ڳالھ اوں بندے کوں کریں ہا جیڑھا اپݨے پتر دی شادی دے اتے ویلھیں دے وچ اور شادی دے کھاݨے دے وچ کروڑیں تے لکھیں روپے دا خرچہ کیتی پئے، ہوکوں آکھیں ہا بھئی اے ہوں وقت کر جس وقت محلے چ غریب دی اٹے دی ٻوری ݙیوݨ والا غریب کوں کوئی نہ ہووے۔ لیکن اتھاں تیں اے ڳالھ نہیں کیتی، تیں اے ڳالھ کیتی ہے جس وقت مسجد دے وچ سیمنٹ دی ٻوری ݙیوݨ والا بندہ ہے۔ ہݨ اتھوں معلوم تھیندے کہ تیکوں غریب نال محبت نہیں، اصل تیکوں تکلیف اور پچیڑ مسجد اور مسجد دے عالم نال ہے۔ ایندی وجہ کنوں توں اے غریب دا بہانہ بݨا تے غریب دی محبت اور غریب دے تعاون کوں ڳالھ کر تے لوگیں کوں مسجد کنوں دور کرݨ چاہندیں۔ دراصل تیکوں غریب نال محبت نہیں، دراصل تیکوں مسجد نال نفرت اور عالم نال نفرت ہے۔ ایکوں کڈھ۔